حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم آتنا خير الدنيا وخير الآخرة واصرف عنا شر الدنيا وشر يوم الآخرة. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. أوصل منا بروح نوگزشت مسمى محمد يوسف يتو وأهلية وأرواح الحاضرين وأرواح المسلمين آدم تائدم هدية تحفة منا ثواب الفاتحة مع الإخلاص. اللهم صل على سيدنا محمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وانثانا. اللهم من احييته منا فاحيه على الاسلام ومن توفيته منا فتوفه على الايمان. اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات انك غافر الذنوب والخطايا برحمتك يا ارحم الراحمين. اللهم اغفر له وارحمه ونور قبره. پروردگار قبر کرس پر روحس کرس راحت عطا لری لری کرس جنت نصیب ولن پن رحمت ست قبر ہند تنگی نش دس نجات قبر ہند انہ گٹ نش دس نجات یا رب العالمین. قبر بناوس کشاد قبر بناوس جنت کیو باغو مز اخ باغ. پروردگار اگر قبر مز چھ بند یل کرن یل چھ درجات کرس بلند. پروردگار قبر کرس سہل تا آسان. پروردگار پنن دیدار کرس نصیب دیدار رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرس نصیب. پروردگار یم تہ سیئات سہو خطا گناہ آسنس گمت تم کرس معاف. سانین ارواحن تہ کر معاف حاضرن ہندین ارواحن تہ کر معاف. تمام آدم تا ایدم مسلمان یم تہ یم دنیا گمت تمن تہ کر معاف. پروردگار یم تہ حسنات رسملاسن کرمز تم کرس قبول. حاضرن ہندین ارواحن تہ کر قبول. تمام مسلمان ارواحن کر قبول. پروردگار کرس جنت الفردوس عطا جنت الماوا عطا جنت النعیم عطا جنت اعلی مقام کرس عطا یا الہ العالمین. یم تہ عالمس مز آز تان شہید گئی تہذ شہادت کر قبول. پروردگار مظلومیت سان غزہس مز انتہا درجک ظلم. پروردگار کرکھ نا تمن مظلومن پنن مدد کرکھ نا اس مظلومن تہ پنن مدد. ربا یت عالمس مز شہید گئی تہذ شہادت قبول تہند درجات بلند. ربا یت عالمس مز مسلمان ظلمس مز ہینامت. پروردگار کرو ظلم تل آزاد جبر تل آزاد ناجائز قبض تل آزاد. ہاو تا آزادی ہند بہار اسلام کو بہار اسلامی نظام کو بہار. پروردگار نمن لواحقین پسمندگان متعلقین کر صبر جمیل عطا بے سوزک بہترین نعمل بدل بعظمت تکبیرات. اللہ اکبر اللہ اکبر. لا الہ الا